اسلام عليڪم دوستو، جيئن مان توهان پنهنجو عبداللطيف چانڊيو ۽ توهان منهنجو يوٽيوب چينل ڏسي رهيا آهيو لطيف وائنس۔ ته يار ڪافي ڏينهن کان جيڪو جا وڊيوز وغيره نه پيا اچن، ٺيڪ آ۔ ته ان حوالي سان يار ٿورا ڪم ڪار وڌي ويا آهن، يوٽيوب کي ٽائيم ٿورو پيا ڏيون۔ ته سڄي سنگت کان، سڄي دوستن کان پهريان ته معذرت۔ انشاء الله وڊيوز ٺاهينداسين۔ هلي رمضان لڳو پيو آهي، اڄ معنيٰ رمضان جو ٽيون روزو آهي، ته هن حساب سان روزا وغيره به رکون ٿا پيا، ته هن جي ڪري وڊيوز به نٿا اچن اسان جا، ته هن لاء معذرت۔ باقي ٻيو ٻڌايو، ٺيڪ آهيو؟ طبيعت صحيح آهي؟ امن صفا؟ انشاء الله وڊيو ٺاهينداسين زبردست طريقي جا۔ ۽ جيڪو آهي سو منهنجو ٻيو پروگرام اهو آهي ته اسان هاڻي وڊيوز ٺاهينداسين۔ منهنجو خيال اهو آهي ته هڪ ٻه نعت جو وڊيو اچي، ٺيڪ آهي، ڇو جو رمضان جي حوالي سان لازمي آهي۔ مان اها ئي ڪوشش ڪندم انشاء الله سٺي کان سٺي رڪارڊنگ ڪيان، سٺي کان سٺي زبردست طريقي جي سٺي آواز ۾ نعت هجي توهان لاء۔ انشاء الله ڪجهه ڏينهن اندر اهو تحفو مان رمضان جي حساب سان توهان ڏي موڪليندم۔ جيڪي به دوست يوٽيوب تي نوان آهن، اهي اسانجي چينل کي سبسڪرائب ڪن لازمي، ۽ لائڪ سبسڪرائب ڪمينٽ لازمي، ته نعت جي حساب سان ٿي وڃن وڊيوز وغيره اچن نه۔ انهن جو ڇا خيال آهي، ڪهڙي حساب جا وڊيو هجن، ڪيئن وڊيا هجن، ٺيڪ آهي، ته جيئن اسانکي خبر پئجي وڃي ته اسانجا جيڪي ويورز آهن انهن کي ڪهڙي شيء وڌيڪ پسند آهي، ته وڏي مهرباني ٿيندي۔ ۽ هينئر اسان آيا هئاسين پنهنجي زمين تي۔ هي اسانجي زمين آهن، ڪڻڪون بڻڪون هيون، هڻ کڻ هڻائي فنش ڪرائي ڇڏيوسين۔ هاڻي ڪڻڪ وڻڪ کپائيسين، لوسڻ بوسڻ بيٺو آهي، ان کي به مڙئي مال جي لاء وڍ ڪٽ۔ ته اميد ٿا ڪيون توهان کي اسانجو ويڊيو پسند آيو هوندو۔ نارمل ويڊيو ٺاهيو آهي هڪڙو، ان جي ڪري ته نعت جي حوالي سان اسان معنيٰ دل چيو، هڪڙو رمضان جو مهينو آهي، ان جي ڪري مان چيو هنن ويڊيون کي ٿورو پوئتي رکي ڪري نعت وغيره جي حساب سان هم ٿي ويو، ٺيڪ آهي، ته روز مان ويڊيو هڪ اپلوڊ ڪيان۔ جيڪڏهن توهان کي هي ڪم منهنجو پسند ٿو اچي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو ۽ شيئر ڪرڻ نه وساريندا۔ وڏي مهرباني، خدا حافظ۔